سلام دبس يا خب سولو ميديا نحكي ويدما سولو ميديا فور تروس كلهم ساعتين تحتاتلتين أبزل لهم مو سلام نتعنا كونكم نتمنخو لهم معلت دما قباتي ايتستنكي بزبل ارسي مسئل له سلازي تسأنيكم كتسمعونن ناب كلهم محازوتكم دما شير كتقبرو نزي نا يوتيوب channel نمعباي دما لايك كومنت شير نسبسكرايب تقبرو مهنياتو أتي وجنا حق زخون كله أو حقي دوك بالسلزبو أنا دمان حقي دوك سلزبالكو أبغوني دوك تبلو تحتنا حتت لو معلتي أمز حق قدوس أب مزمور داويت معرف 205 تغسي عسرت حموشته كم زيبل سميسوس كم بوي نسو نسب كتقعم أي حدقن ماني نسو إكزابير نسو إكزابير سب كتقعم أي حدقن نقوبة أتي أي تتنكيوم ننبياتي دما كفو أي تقبروم إلو من أنتم ننقستات قصة أمي بالإكزابير مسجن حج إكزابير متى يزبلزلو نقوبة أتي أي تتنكيو ننبياتي كفو أي تقبروم حجي مالت ديفاين كقبروز دلي كبره روز دلي كبره هوز دلي مانيتي قبو مانيتي نبي أملاخ مانيتي هواريا مانيتي باستر مانيتي زماري مالت اتناي بحقي أملاخ أبزي نقوبة آتي زبلولو مجمّر نجر أبتي قبو ويدماتي anointed أملاخ يقبي إكزابير مسجن أملاخ سبات نسامئل لإخو نزاويت كبيوه أملاخ يقبي سبات يسدد بقى يقبل إكزابير مسكن أملاخ ولا بعلون كقبل خلي مخنياتو منم حتى يبلي ناي قدن سبمتيو أو أكا يقولون أملاخ ناي قدن زيت سلازلكا يكون انتقبات كبات anointing تسقى أملاخ اتوهبت أملاخ كبكا خلي كالأي دما سبات بعلون زقبو أنا قبو يلوم نفسهم كم قبو جيرهم تصوع كيتقبو أملاخ كيك أب كله بعلهم زقبو سبات دما ألو سالساي دما سبات أملاخ كيلا أخم نامنت أب إثيوبيا أبانا أب حج زلو ينو أب إيرتراين ولا بكل نايتعادوا بتخرسيانات أملاخ كيبلهم بعلاتهم حد جزي كاب وشت أو دليت كون خلي مالت بتخرسيان أنت خسافح بتخرسيان أنت خجفح بتخرسيان أنت عبي كم خجبرو خليه جن أملاخ كيلا أخكا أملاخ لي أخني الكا مغبا حتى نوري جيجاي سلازي أبتي تي قبو أبزي أبقال أملاخ أب مزمور دايت ميتن حموشتن تقصي عسرت حموشتن ويدمو عسرت ربعتن عسرت حموشتن ززارو بوزلو نتوم قبوات ناي أملاخي نتوم أملاخ زقبهم أتقبو أملاخ كجاج خلدو هو كجاج خلي حدا نبي كوينو ولا حنتي كجاج خلي حدا باستر كوينو كجاج خلي قبونا أملاخ كوينو كجاج خلي تجاجي خا إلكا كسمعدو نوعي يكون ندول دولو مخنياتو أب غلاطيا معرف كلته تقص عسرت أربعة بطرس صاوعيت أملاخ زلو he's an apostoli حوارياي جن كجاج خلون ري أولوس دما حوارياي كمعدو خلو كقصة خلون ري سلازي حدا سب حواريا خوينو حدا سب باستر كوينو حدا سب ممهر كوينو وي وانجلاو كوينو وي شماغلي بتخرسيان كوينو كجاج خلي سب سلازخونه سلازي تجاجيخا تبلو خلها مزاق الأملاخ زيا مزاح جهنم بواد تصنحو مساعات تتصارر يكونتن نامنت هواريا زبل بزحات مجمريا نغرتي هواريا مالت لؤخ كاب حدا بوتا ناب حدا بوتا ملت حيزو زخي حج زيهم كابتي باستر ويدما حتقواسا محبر زفليلو قند مخنيات أب حدا مدبر يبلوم أب حدا ستيشن دخونو أيكونن
أب حدا يكون اندا قلقلون أب حدا بوتا متسو اندا قلقلو نامنت كابس مرا باطع نفاسيت جندع دك أمحرة كرن أب كله بتخرسيانات بلانت اندا قبرو مراحتي اندا عطقو تمرتي اندا مهارو سابورت اندا قبرو بلانت اندا قبرو زخدو أب حدا ستيشن دخونه أب حدا مدبر أب حدا أيكون أقللتهم كم يكون حجب أولوس كم زبلو هواريا خوني له أملاخ تتصوع عني هواريا نت أملاخ بعلو كتوعك خلي أب زمن زي هواريا اللودو والله هواريا اللو نامنت أنا هواريا زوديز بهل كما هواريا قبله هنياتو لك خمتي أم متحف بزلو بزحات بتخرسيانات كم زي تخلى بلانت خمس جبرة حدا ستيشن تشيرش ناي هواريا زودة ناي هواريا زودة الله بهل سمعي فلتني I don't know سمعهم انتوا حبروني جن كاب بتخرسيان كابتن مخنياتو كلهم حجي أقلقلهم نامنت أب جبرهارات معرف عصرت حدا نابتا أب أنت أوكي هذا نبرت بتخرسيان ناب أيام زموت نيرو كلهم توم هواريا أقلقلهم نابو متيوم ريبورت يقولوا كندزي نفسات حينا كندزي باسترات أسلتنا وي تخيلنا بتخرسيان تخيلنا تزقبروا عيوتات ويدما تزقبروا عيو تزقبروا نتفتات متيوم ريبورت زقبروا الله እግዚአብሔር يمسك سلازي كابتي باستر ويدما قواسا محبر زفليوم تقواسا محبر ناي حانتي لوكال تشيرش وي ولا كلتهم خون خلي ناي سلسته خون خلي كاون لعل خون خلي دحدا ناي بحقي باستر ناي بحقي قواسا تراخينو نتوم زعبيهم أباجع نتوم زمهارهم أباجع نتوم زمهارهم نفسات مسعبي يعبيو أمهيرو لك قواسا باستر مالت أبو مالتي سلازي مسعبيهم مسمهارهم كلهم باسترات كون يكون قال يوم مهران خونو قال يوم شماغلة بتخرسيان خونو قال يوم دياقونات خونو قال يوم ممهران خونو قال يوم ونقلان ينوت أفتحموش أوفيس يأتومو تا تشرش ندولة تخيل تا تشرش خالد تشرش تولد سالساي تشرش تولد رابعاي بتخرسيان تولد كوم ندخونا تخيل الساتوم دما أبوتاتيو سلازي أو تسقم يبلين جن هواريا ديو باستر ديو أكندناتي بتخرسيان زقلقل انت راخوينو أكند زتقم انت راخوينو نتقميلو انت را أجيروغن جيجاي نتقميلو انت را أجيروغن جيجاي قال أملاحكم يبلني كلهم بعل باولوس تزنبروم زنبروم زيجنت تزنبروم تمرتي دربيوم بقى تخلو زنبروم كبور نجر كم قحف زغطرو سباتي كله زقبوم سلازي أبتي نتقنا خدمت مجمّر أنا بزعدي مسمت أخو تفسر قلنا نقدر نترى تجاجي مون ترى تزاريبكا أب مدرخ كل جزء نسمعه سنبت نسمعه قوات هاي تنكي زبل إجزاء كفرسو كومي زبل مفرحي حجي مجمّر أنا قر أتي قوو أملاخ زقوب أيد بالله حجي نتا أملاخ زقوب كجاجا خلو تجاجا لخا أخبروت بزلو كذا فرسو وي كتتعلمو زي كنا أخبروت بزلو باستر كلا نبي كلا تجاجل لها تعملت كتب لها تسألمو يكون كان لها تطعمو يخازل لها مخناتو ما بزح سب أبجزو كوفيلو يحمي هو تاتم بيس حسوت يعني را تخمسي أزجب راس جيجا تمرتي زمهرنا زلو جيجا جن كيدوم كونفرونت جيروم مالت قص كيدوم تزاريهم أيروني أبزي زلخو ختمه حدا نبي صوعيني زي كونه مالت زي كونه نجر تنبيله حر كونفرنسي أما أكل تي كونفرنس تقاقل لخالي تزتلوز لخاسي جيجاي حسوتي مخنياتو أيكونن كوم يكونن وناي بحق ناي أملاخ نجر ناي أملاخ نبي ترى كون كلمة
very specific ዝኾነ ነገር ንገረኒ ከምዝን ምክንያቱ ኣብ ቃል ኣምላኽ እቶም ነቢያት ኣምላኽ ካብ ኣምላኽ ዝቕበልዎ ዝነበረ ትንቢት ፅሩይ እዩ ቆርኔሌዎስ ዝበሃል ኣሎ ናብ ገዝኡ ድማ ኣብ ከምዚ ኣቨኒው ኣብ ከምዚ ስትሪት እዩ ኣድራሽኡ እዚ እዩ ሕጂ ኣብ ልዕልቲ ኣብቲ ላዕላይ ገዛ ኮይኑ ከምዝን ገብራሎ ከድካ ረኸቦ ከምዚ ዓይነት እዩ ናይ ኣምላኽ ነቢ ወይ ድማ እቶም ነቢያት ኣምላኽ ዝዛረብዎ ስለዚ እቲ ነቢያተይ ክብል ከሎ እቶም ናይ ብሓቂ ነቢያት ነቶም ናይ ብሓቂ ቃል ወይ ድማ ኣፍ ኣምላኽ ዝኾኑ ሰባት ንዓኣቶም እዩ ኣይትተንክዮም ዝብል ዘሎ ሕጂ ዋላ እቶም ዘይኮኑ ክንትንክዮም ክንጎድኦም ግባዶ ኣይግባእን ምክንያቱ ኣምላኽ ከምኡ ዓይነት ኣምላኽ ኣይኮነን እግዚኣብሔር መስገን ኣምላኽ ኣእምሮኦም ክኸፍት ኣምላኽ ምስ ባዕሎም ክኸፍት ኣምላኽ ካብቲ ጠፊኦምዎ ዘለዉ ንክመልሶም ንፅልየሎም በርሳቶም እውን ክጉድኡ ኣይደልዮም ነ ንኣብነት ኣብ መፅሓፍ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 31 طقسي 24 ላባ ዝተባህለ ሶርያዊ ነቲ ኣምላኽ ዝመረፆ ያዕቆብ ከጥቅዖ ኢሉ ምስ ከደ ከምዚ ይብል ኣብ ቃል ኣምላኽ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 31 طقسي 24 ከምዚ ይብል ምስም የሱስ ከምብበዩ ኣምላኽ ግና ይብል እግዚኣብሔር መስገን ኣምላኽ ግና ክብል ከሎ ነቲ ቅድሚኡ ዝነበረ ዘፍርስ እዩ ነቲ ከጥቅዕ ኢሉ ዝመፅእ ነቲ ከፀልም ኢሉ ዝመፅእ ነቲ ክጎድእ ኢሉ ዝመፅእ ንመን ነቲ ናይ ኣምላኽ ሰብ እንታይ ይብሎ ኣሎ ኣምላኽ ግና ብሕልሚ ለይቲ ናብ ላባን እቲ ሶርያዊ መፅኡ ንያዕቆብ ፅቡቕ ኮነ ክፉእ ከይትዛረቦ ተጠንቀቕ ሕጂ ላባ አሚን ያዕቆብ በቃ ተጣቢቡ ሓንሳብ ብርሽን ሸይጡ ሓንሳብ በቃ ብዝተፈላለየ ነገር ቅብኣት ዝደሊ ሰብ እዩ ኣምላኽ ግን እግዚኣብሔር መስገን ኣምላኽ መሪፅዎ እዩ ያዕቆብ ፈተኹን ንኤሳው ፀላእኩ ይብል ስለዚ ኣምላኽ ካብ ማህፀን ጀሚሩ ዝመረፆ ሰብ እዩ ዝመረፆ ኣገልጋሊ እግዚኣብሔር መስገን ስለዚ ዋላ እኳ ይጋገ ዋላ እኳ ኣብ ጌጋታት ይረኸብ ኣምላኽ ዝመረፆ ሰብ ስለ ዝኾነ ሕጂ ተቐንዲ ነዚ ጥቕሲ መልዓሊ እንታይ ዋላ እቶም ኣምላኽ ዝመረፆም ኣምላኽ ዝቐብኦም ክጋገዩ ይኽእሉ እዮም እሱ ይኮነን ማለት እቲ ቅቡእ ኣምላኽ ኣይጋገይን እዩ ኣይኮንኩን ትብል ኣለኹ ግን ንዕኦም እዩ ከምዚ ዓይነት በቃ ንዕኡ እዩ ነቲ ኣምላኽ ዝቐብኦ ነቢ ነቲ ኣምላኽ ዝቐብኦ ሃዋርያ ነቲ ኣምላኽ ዝቐብኦ ፓስተር ነቲ ኣምላኽ ዝቐብኦ ኣገልጋሊ ኣምላኽ እዩ ኣይትተንክፍዎ ዝብል ዘሎ ስለዚ እንታይ ኢልዎ ንላባ ብሕልሚ መፅኡ ይብል እግዚኣብሔር መስገን ኣምላኽ ብሕልሚ ይምፃኣኒ ብሕልሚ ይምፃእኩም ብሕልሚ ይዛርበና ብጋህዲ ይዛረበና እግዚአብሔር መስገን እግዚአብሔር ይዛረብ ዝተፈላለዩ መገዲ ስለዚ ተዛሪቦ ነቲ ላባ ሶርያዊ ሕማቅ ነገር ከይትገብሮ ሕማቅ ነገር ከይትዛረቦ ተጠንቀ ስለዚ እቲ ናብቲ ምጥቅላል ናብቲ ሓሳበይ ምጥቅላል ከኣቱ እግዚአብሔር ኣይትተንክፍዎም ዝብል ዘሎ ኣይትምዓድዎም ማለት ኣይኮነን መጀመርያ ኣይትገስፅዎም ማለት ኣይኮነን እቲ ካልኣይ ንመን እዩ ከምኡ ዝብል ዘሎ ነቶም ኣምላኽ ዝቐብኦም ነቢያት ኣምላኽ እቶም ነቢያት ኣምላኽ እቲ በቃ ናይ ብሓቂ ትንቢት ኣፍ ኣምላኽ ኮይኖም ናይ ብሓቂ ኣምላኽ ዝበሎ ኣብ ኣምላኽ ኣብ ልቢ ኣምላኽ ዘሎ ሓሳብ ፈሊጦም ዝዛረቡ ኣምላኽ ዝዛረቦም ነቢያት ንዕኦም እዩ ኣይትተንክፍዎም ዝብል ዘሎ እምበር ኩሉ ቁብ እዩ ኩሉ ቁብ እዩ ኣብ ቀዳማይ ጴጥሮስ 2:9 ካብቲ ድቕድቕ ፀልማት ናብቲ ዘገርም ብርሃን ዝፀውዓና ቀደም ኣብቲ ብሉይ ኪዳን በቃ it was only for the Levites ነቶም ሌዋውያን ጥራይ ነይሩ ትኽህነት ሕጂ ግን ንኩልና እግዚአብሔር መስገን ኩልና ካህናት ኢና ካብቲ ድቕድቕ ፀልማት ናብቲ ዘገርም ብርሃን ፀዋዕና ቁፅሪ ክንከውን ኣይኮነን በቃ ሜት ነይሮም ሜትን ሓደ ከምኡ ክንከውን ኣይኮነን ኣገልገልቲ ክንከውን ኣገልጋል ኣምላኽ ድማ ካህን ስለዚ ካህናት መተዓረቕቲ ነቲ
أنصار أملاخ دويل زلو مس أملاخ زتعرق كانت أملاخ إغزابير مسكن سلازي كابو دما فولي صوع بقى بفلاي صوعم فولي مكليت هيوز صوعم دما ألو سلازي كبرات حوثي زي مشقتي أين قرو بحلفي نتوم باسترات نتوم هواريا نتوم وانجيلا نتوم elders ناي church ويد ماش ماغله ناي بتحسيان زخونه نجر انت اتزاريبكا ويد ما ابزون بزحات يحوات صعبتي نمنت اخن قبات املاخ تتنكف تبلو حجي مجمريا نجر صبو يرى ابزي تزاريبي له اتقبو املاخ بهال ناي وحقي انصار بقى مصحف قدوس جيجا ايو مصحف قدوس كرمالو زبل ايكونن مصحف قدوس كم زلوا زقبلوا እግዚአብሔር መስገን መጽሐፍ ቅዱስ ከም ዘላታ ዝቅበል መጽሐፍ ቅዱስ ከም መጽሐፍ ቅዱስ ዝቅበል መናፍቅ ደይኮነ ካልኣይ ነቢያት ኣምላኽ ድማ ናይ ሓቂ ካብ ኣምላኽ ዝሰምዑ ድምፂ ኣምላኽ ሰሚዖም ዝዛረቡ እቶም ፓስተራት ድማ ናይ ሓቂ እቲ ናይ ሓቂ ቅቡእ ኣምላኽ ዝበሃል ፓስተር ንሱ ድማ ናይ ሓቂ ጓሳ ዝኾነ ኣባጊዑ ይሕሊፉ ዘይህብ እምበር ኣባጊዑ ናይ ሓሶት ነቢያት ናይ ሓሶት ሃዋርያት በቃ ሳይልካ ሪቫይቫል ኣብ ዘለኹ ከተማ ሕድስ ሪቫይቫል ኢሎም ካብ ዘለኹስ ብጣዕሚ ቀረባይ ሪቫይቫል ኢሉ ሓደ ጻዕዳ ፖስት ገይሩ ርኤ ሕጂ ፅሒፈሉ ኣብኡ ናብቲ ፅሑፍ ፅሒፍዎ ስለ ዘሎ ዕቡራት ርኢዩ ሓንካሳት ዘሉ እንታይ ኮምታት ዓይነት ፅሒፉ ሕጂ ፅሒፈሉ ናይ ብሓቂ ኻዲኻ ዕቡራት ርዮም ናይ ብሓቂ ኻዲኻ ሓንካሳት ዘሊሎም ናይ ብሓቂ ኻዲኻ እዚ ሪቫይቫል ሲ ናይ ብሓቂ ሪቫይቫል ዲ ዋላ ሳኢልካ ድሌት ሕጂ ናይ ብሓቂ ኢሊ ናይ ብሓቂ ግን ኣይኮነን ምክንያቱ ናይ ብሓቂ እንተ ደኣ ኮይኑ ዜና ብሙሉእ ብዛዕባኡ እንተዛረበ ዕውር ዓይኑ በሪሁ ሓንካስ ዘሊሉ ኢሉ ዜና እንተዛረበ ኣብ ዜና መውፅእ ዜናስ በቃ ብኡ ጥራይ እንተዛረበት እቲ ናይ ብሓቂ ሪቫይቫል ኣብ ቤተክርስትያን ጥራይ ኣይኮነን ካብ ቤተክርስትያን ወፂእ ካብ ቤተክርስትያን ወፂእ በቃ ኣብታ ንእሽተይ ቤተክርስትያን ኣብታ ንእሽተይ ከተማ ዝሕፀር ኣይኮነን ሓዊ እኮ ሪቫይቫል ኢስ አ ፋየር ሓዊ ስለዚ ኖ ኢሉ ሓሶት እዩ ዝብሎ ዘለካ ሲ ሓሶት እዩ ናይ ብሓቂ ነይሩ ተዝኸውን ጀስት ካም ኤንድ ሲ መፂኻ ራእይ ንምንታይ ግዜ ዘጥፍእ ምክንያቱ እቲ ናይ ብሓቂ ሪቫይቫል እቲ ሓዊ ባዕሉ እዩ ዝዕድመካ ባዕሉ እቲ ወረ ድማ ትዝንኦም ንኣብነት የሱስ ክርስቶስ ክፍውስ ከሎ በቃ ኩሉ ግዜ ናብቲ ቤት ኣምላኽ ቤት መቅደስ ክኣትዉ ከለዉ ክኣትውን ክወፁን ዝርእዎም ክሪፕል ዝኾኑ ሓንካሳት ሽባታት ንዓኣቶም ምትርትሮም ነበረ እግዚኣብሔር መስገን ኣሉ ክበሃሎ ዘይክእል ነገር ኩሉ ግዜ ዝርእዎም ዕውራት ክሪእዎም በቃ ዝርእዎም ብኣጋንንቲ ዝተኣስሩ ማለት ዝረኣይ ነገር እዩ ሪቫይቫል ንሱ እዩ እቲ ወረና የሱስ ክርስቶስ ድማ ንኣብነት እቲ 12 ዓመት ደም ዝፈሳ ዝነበረት ወሪኡ ሰሚዓ እዩ ዝብል ወረና የሱስ ክርስቶስ ዝና ናይ የሱስ ክርስቶስ ብምልእታ ነታ ከተማ የናውፃ ነበር እግዚኣብሔር ይመስገን ወላቶም ሃዋርያ ከኣስሮም ከለዉ ነቲ ሓደ ኣስሮ እቲ ሓደ ሚራክል ይገብር ተኣምራት ይገብር ነቲ ሓደ ኣስሮ ሪቫይቫል ኣይእሰርኒ ሓደ ግዜ ኣፖስትል ከምዚ ዝተባህለ ኣብዚ ዘለኹ ከተማ ዓዲምኒ ናብቲ ቤተክርስትያን ድሓር እንታይ ኢልኒ ኣምላኽ ሲ ናይ ብሓቂ ቀቢእኒ ብዙሕ ቪድዮታት ኣሎ ዘይውፃኽዎ በቃ ኣምላኽ ተኣምራት እንዳገበረ መጀመርያ ነገር ንምንታይ እንድሕር ኣምላኽ ብዙሕ ተኣምራት ብኣኻ ገይሩ ሲ ንምንታይ ደይ ተውፅኦ ንምንታይ ትሕዞ ሕጂ ከምኡ ኣሎ ብዙሕ ግን በቃ ክገብር እንዳደለኹስ ሰብ ስለዘይመፅእ ምክንያቱ ኣብ ቤተክርስትያን ሰብ ኣይነበረን ሕጂ እቲ ናይ ብሓቂ ሪቫይቫል ኣብ መንገዲ ክትከይድ ከለኻ ናይ በዓል ጴጥሮስ ፅላሎት ሲ ኣጋንንት የውፅ ነይሩ ይፍውስ ነይሩ ናይ በዓል ጳውሎስ ማሃረም ይፍውስ ነይሩ ስለዚ እቲ ናይ ብሓቂ ሪቫይቫል በቃ
سبات بعلاتهم دد حري خزمص حوي إيو فوسيو من غاحي زموت سألو إكزابير مسكن مويسو زنبرة بقى تصفاس تقرصو دقنا تصفو زلم لمي that's what revival is سلازي انت أخبر لي أمود أتا قواتي أيتتنكيو دبل نتم نايب حقي نتم نايب حقي باسرات نتم نايب حقي قواسوت نتم نايب حقي أقلقلتي أملاخ امبر كمزي حجو خبلو تصنحو باسرات بقى بادلان داقبركا ريفايفال ገንዘብ ናይቶም ምእመን ዘሪፍካ ምኻድ ኣምላኽ ክባርኾኩም ይብለኩም ኣሎ ኣምላኽ ክትሕሲኦኹም ይብለኩም ኣሎ ከምኡ እሱ ይኮነን ኣባጊዖም የሕሊፎም ዝህቡ ኣባጊዖም ዘብልዑ ኣይኮነን እቲ ናይ ብሓቂ ጓሳ ከምቲ ዳዊት ድብን ኣንበሳን ክመፅእ ከሎ ነታ ዕየት እግዚኣብሔር ይመስገን መንጋጋቲ ድቢ መንጋጋቲ ኣንበሳ ሰይሩ ዘውፅእ ጓሳ ማለት ከምኡ እዩ ጓሳ ማለት ወይ ድማ ፓስተር ማለት ከም ያዕቆብ እዩ ክኸይድ ከሎ ነቲ ናይ ያቦቅ ወንዝ ክሰግር ክኸይድ ከሎ እግዚኣብሔር ይመስገን ክጓዓዝ ከሎ ነተን ጥኑሳት ነተን ሓራሳት ነተን ህፃውንቲ ናብ ድሕሪት ዝገብር በቃ ሃዳናይ ከይበልዓሉ ኣራዊት ከይበልዓሉ ዝሕሉ እዩ ጓሳ ከም ዳዊት እግዚአብሔር ይመስገን أكندتي سراويتو هيوتو يحلف ذهب قواسا كم بعل وين ما لك كم بعل موسى كم بعل باولوس أنا نعيبك أنا عاي حقيقة نزهز بزي أساق روز بلو نعاي حقيقة نزهز بزي أصدق قوز بلو زي أتوم توم نايب حقي أقل قلت أملاخ توم نايب حقي قوات أملاخ بر نفسه كان نفسه بهزبي بتناي هزبي جنزبناي هزبي بالاصوتات سرح ما كاين دغز دكانات زخفت سيكونن كوبا املاح سلازي I hope بدن بي define جيرلكم كون غليص يخون تسفا قبر كبلو زلغن ناي بحقي وغن حق نخون وغن حقي مغنياتو اندا حسناس جمع اسنا خنبر كيرا انا هنكيد الى املاح كيرا انا هنكيد وجن حق نخون وجن أملاخ نخون እግዚአብሔር ይመስገን أملاخ زمانكم كل يبارخ نزي نايلو معلتي بروجرام نا كلهم محزكم شير كتقبرو دقيمة لابو أملاخ زمانكم يبارخ thank you